أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومنع سابق خبر ليس اصطفي، وذو تمام ما يرفع يكتفي. وما سواه ناقص والنقص في فتى فتى ليس زال دائما قفي. ويا يلي العامل معمول الخبر، إلا إذا ظرفا أتى أو حرف جر. ومضمر الشأن اسما النبي إن وقع، موهم ما استبان أنه امتنع. ۋە لەيسىنىڭكى خەبىرىنىڭكى ئىلگىرى بولۇشىنى توسۇش تاللاندى، بۇ توسۇشنى. ۋە تامام، تام بولغاننىڭكى ئىگىسى ئانداق بىر ئىسىمدۇركى، رەپئى بولىدۇ ئۇ ئىسىم، رەپئى قىلىنىدۇ ياكى ما يۇرپەئۇ. رەپئى قىلىنىدۇ ئۇ ئىسىم، كىپايە قىلىدۇ ئۇ دەيدۇ ئەمدى. ئۇ ئانداق بىر نېمەسىكى، شۇ نەرسىدىن باشقا ئۇ ناقىستۇر. يەنى رەپئىدىن باشقىسى ناقىستۇر. ناقىس پەتىئە، لەيسە، زالە، زالە، ناقىس پەتىئە، لەيسە، زالەدە مانا مەڭگۈ ئەگەشتۈرۈلدى بۇ نەقىسنى، ناقىسچۇ بولۇشنى دەيدۇ ئەمدى. ۋە يېقىنلاشمايدۇ ئامىلغا خەبەرنىڭكى مەمۇلى. مەگەر قاچانكى زەرپ بولغان ھالەتتە كەلگەن بولسا، مەن ئۇ مەمۇل ياكى ھەرپ جەر بولغان ھالەتتە كەلگەن بولسا، ئاندىن كېيىنچۇ ئۇنىڭغا ياندىشىپچۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىقى دەرسنىڭكى ئۆزىدە ئەپئال ناقىسنىڭكى ئۈستىدىچۇ نېمە قىلىپ بارتۇق؟ كېتىپچۇ بارتۇق. ئەمدى يۇقىرىقى گەپنىڭكى ئۆزىدە مانا بۇ خەبەرنىڭكى ئۆزى ئىسىمنىڭكى بېشىغا چىقىدىغانلىقى، يەنى ئىسىم ۋە پېئىل بىلەن ئىككىسىنىڭكى ئورنىدا بۇ بولىدىغانلىقىنى. شۇنىڭدەك مانا شۇ پېئىللارنىڭكى بېشىغىمۇ مانا بۇ نېمە خەبەرنىڭكى ئىلگىرى بولۇشنىڭكى ئۆزى بۇچۇ دۇرۇسچۇ بولىدىغانلىقىنىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق ئەمدى. توختالغاندىن كېيىن ھازىر ئەمدى شۇ ئەپئال ناقىسنىڭكى ئىچىدە لەيسە دەپ بىر نېمە بار؟ پېئىل بار. ئەمدى لەيسە دېگەن پېئىلنىڭكى ئاشۇ مۇبتىدا خەبەرگە كىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنىڭكى ئىسمىسى، ئۇنىڭدىكى خەبىرى كېلىدۇ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە خەبەردىن بېشىغا، مانا، ئىسىمنىڭ بېشىغا خەبەرچۇ كېلىۋالغان ئىشچۇ بۇنىڭدىن دۇرۇس. لېكىن لەيسە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، لەيسە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە لەيسىنىڭكى خەبىرى لەيسىنىڭكى بېشىغا چىقماسلىق نېمە ئۇ؟ ياخشى. مەسىلەن، نېمە دەپ؟ لەيسە زەيدۇن قائىمەن دەپتۇ. لەيسە زەيدۇن قائىمەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قائىمەن لەيسە زەيدۇن دېيىشى بۇ ياخشى. لېكىن تاللاندى دەيدۇ ما ئادەم. يەنى تاللاندى دەيدۇ، بۇنداق قىلغىنىمىز ياخشى دېگەن گەپ. ئەمما دۇرۇس ئەمەس دېمەكچى ئەمەسكەن. بۇ ئادەمنىڭ كۆز قارىشىچە، يەنى نېمە بولمايدۇ؟ قائىمەن لەيسە زەيدۇن دېگەن تاس ئوبدان ئەمەس. ئەمما بولىدۇ. تاس نېمە ئەمەس ئۇ؟ ئوبدانچۇ ئەمەس دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىر مانا بىر گەپ نېمە قىلدى؟ بىر مەزمۇنچۇ تۈگىدى. ئۇ مەزمۇن قاۋۇ؟ يەنى ئەپئال ناقىسنىكى مانا ئىسىم ۋە پېئىللىرى، خەبەرلەرنىڭ ئۆزىنى قانداق، قانداق قىلىمىز؟ يەنى ئىلگىرى كېيىن بولسا بولامدۇ؟ شۇنىڭدەك بۇ خەبەرلەرنىڭ ئۆزى شۇ ئەپئال ناقىس بولغان پېئىلنىڭكى بېشىغا چىقسا بولامدۇ، بولمامدۇ؟ قانۇندا چىقىش قەتئىي دۇرۇس ئەمەس. قانۇندا دۇرۇس، قانۇندىچۇ دۇرۇس بولمايدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ يۇقىرىدا بۇ تۈگىدۇق. تۈگىدى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ يۇقىرىغا ئاساسەن، ئاشۇنداق ئەپئال ناقىس دېگەن بىر جۈملىگە كىرىپ، يەنى مۇبتىدا خەبەرگە كىرىپ، مۇبتىدانى زەبەر قىلىدىغان، خەبەرنىڭ ئۆزىنى نېمە قىلىدىغان، پەش قىلىدىغان نېمە باركەن؟ ئادەت باركەن. يەنى ئىشچۇ باركەن. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە بولدى بۇ؟ ئەپئال ناقىسچۇ بولدى. ئەمدى ئەپئال ناقىس بولغان پېئىلنىڭكى يەنە بىر ئىشى بار. ئەپئال تام بولىدۇ دەيدىغان. ئەپئال تام دېگەن نېمە گەپ؟ يەنى كامىل مۇكەممەللىشىدىغان ئىسىم. يەنى ئۇ نېمە؟ ئۇنىڭغا خەبەر جۈملىگە كىرمەيدۇ. جۈملىگە كىرمەي، بىر ئىسىمگە كىرىدۇ، بىر ئىسىمنىڭ ئۆزىنى پائىل قىلىپ، ئۇ چاغنى پەش قىلىۋاتسىلا، بۇ ئىسىم نېمە بولۇپ كېتىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا بۇ ئىسىمنىڭكى ئۆزى تام پېئىل بولۇپ ئەپئال ناقىس دېمەن. ئەپئال ناقىس دېيىش ئۈچۈن بىز نېمە دېدۇق يۇقىرىدا؟ بىر جۈملىگە كىرىدۇ، جۈملىنىڭكى مۇبتىداسى پەش قىلىدۇ، ئىسىم بولىدۇ، خەبىرىنى زەبەر قىلىدۇ، بۇنىڭ خەبىرى بولىدۇ دېدۇق. ناقىس شۇنداق بولغان گەپ. ئەمما ئۇنداق بولمىغان ۋاقىتتا، تام بولغان ۋاقتىدا جۈملىگە كىرمەيدۇ. قالغان نورمال پېئىللاردەك ئۇ ھېلىقى ناسىخنىڭ قاتارىدىن چىقىپ كېتىدۇ. چىقىپ كېتىپ، نورمال زەرەبە، قەرە، ئەكەلە دېگەندەك پېئىل ئوخشاش شۇ پېئىل بولۇپ قالىدۇ. پېئىل لازىم، يەنى. بۇنداق پېئىل بولغان ئىسىمچۇ بار. مەسىلەن، كانە زەيدۇن. بۇنىڭكى ئىسمىسى خەبىرى يوق، ئاشۇنداق جىق كېلىدۇ. ئۇ چاغدا كانە دەيمىز، ئەپئال ناقىس دېگىلى بولمايدۇ. ئۇنى نېمە دەيمىز؟ ئەپئال نام. يەنى ئۇ چاغدا ئۆزى ئۇنىڭ مەنىسى نېمە؟ ۋەجەدە. يەنى كانە زەيدۇن، زەيد بوپتۇ. يەنى زەيد يوق، بۇرۇن يوقتى، ھازىرچۇ بوپتۇ، ۋۇجۇدقا چىقىپتۇ دېگەن مەنىدىچۇ بولىدۇ. ھازىر ھەم مۇشۇ مەنىدە. ۋە تامامنىڭ ئىگىسى، يەنى ئەپئال تام بولغان پېئىل، يەنى ئانداق بىر پېئىلدۇركى پەش قىلىنىدۇ. ياكى پەش قىلىدۇ، يەرپەئۇ. يەنى ئۇ ئەپئال تام بولغان پېئىلنىڭكى ئۆزى پەقەت پەش قىلىدۇ. نەسبچۇ قىلمايدۇ. شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ كىپايە قىلىدۇ. يەنى ئەپئال تام بولغان ۋاقىت ئۆزىدە پەقەت بىر ئىسىم كىرىپ، ئۇنى پەشلىك قىلسا، شۇنىڭ بىلەن يەتتى، تۈگىدى. ئۇ چاغدا نەسب بولغان ئىككىنچى بىر ئىسىمغا كىرمەيدۇ، كىرمەيدۇ. بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەپئال تام دەيمىز. يەنى بەزى ۋاقىت ئۆزىدە مانا بۇ ئەپئال ناقىسنىڭكى ئۆزى ئەپئال تام بولۇپ، ئۇ چاغدا يەككە يېگانە ئىسىمغا كىرىپ، جۈملىگە كىرمەي، يەككە يېگانە ئىسىمنىڭكى ئۆزى ئۇنىڭكى پائىلى بولۇپ، پەش بولۇپ، مۇشۇنداق ئۇنىڭ ئىشى تۈگەيدۇ. ئۇ چاغدا ئەپئال ناقىسنىڭ مەنە ئېيتمايمىز. يەنى بولدى زەيد دەپ مەنە ئېيتمايمىز. نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بىز ئۇيغۇرلۇقتا زەيد ۋۇجۇدقا چىقتى. زەيد پەيدا بولدى دەپ مۇنداقچۇ مەنە ئېيتىمىز. ۋەما سىۋاھۇ ناقىسۇن. ۋە ئانداق بىر نېمەسىكى شۇ پەشتىن باشقىسى، پەش ئوقۇتقاندىن باشقىسى نېمىدۇر ئۇ؟ ناقىستۇر. يەنى پەش ئوقۇتماي نېمە ئوقۇتۇپتۇ؟ مانا، ما يەردە ئىسمىسى بار، پەش باركەن، يەنە بىر نېمىسى باركەن، زىبەر باركەن، مەنسۇب. ئۇنداق بولسا بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئەپئال ناقىسە دەيمىز، دەيدۇ. خوش، ئۇنداق بولغاندىكىن بۇ پېئىللارنىڭ ئۆزى ئەپئال ناقىس ۋە تام بولىدىغان بولدى. ئەپئال ناقىس ۋە تام بولغان بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ھەممىسى مۇشتاقمۇ؟ ئۇنداقچۇ ئەمەس. بەزى تام بولمايدىغان پېئىللار بار. داۋاملىق ناقىس ھالەتتە، يەنى ئەپئال ناقىسلا بولىدىغان. ئۇ قاۋۇل. ۋە ناقىس بولۇش پەتادا، لەيسىدە، زالىدە، مانا مەڭگۈ ئەگەشتۈرۈلدى بۇ ناقىس بولۇشنى. يەنى بۇ يەردە ئۈچ پېئىل باركەن بۇ يەردە. بىرسى پەتىئە، يەنە بىرسى نېمە؟ لەيسە، يەنە بىرسى زالە. مانا مۇشۇ ئۈچ پېئىلنىڭ ئۆزى داۋاملىق نېمە بولۇپ كېلىدىكەن؟ ناقىس بولۇپ كېلىدىكەن. ھەرگىزچۇ نېمە بولمايدىكەن. نېمە بولمايدىكەن بۇ؟ مانا تامچۇ بوپچۇ كەلمەيدىكەن. تام بوپچۇ كەلمەيدىكەن. پەتىئەمۇ شۇ، زالىمۇ شۇ. زالا يازالۇ، زالا يەزۇلۇ. ئىككى خىل ئوقۇلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە لا يازالۇ بولسا ئەپئال ناقىس، لا يەزۇلۇ بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە نورمال پېئىل بولىدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئۈچ پېئىلنىڭ ئۆزى پەقەتلا ناقىس بولۇش، ئەمما تام بولۇش كەلمەيدۇ. ئەمما تام بولغان ۋاقىتتا مانىڭ مەنىسى كەلمەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە تام بولغان ۋاقىت باشقا مەنىچۇ بولۇپ كېتىدۇ. بۇ داۋاملىق، مانا نېمە بولىدىكەن بۇ؟ مانا ئۈچ پېئىلنىڭ ئۆزى شۇ ئەپئال ناقىس بولغان شۇ پېئىللارنىڭ ئىچىدىن تام بولىدىكەنكى، ئۇ پەقەتلا، يەنى ناقىس بولىدىكەنكى، قەتئىي نېمە بولمايدىكەن، تامچۇ بولمايدىكەن. ولا يلي العامل معمول الخبر إلا إذا ظرفا أتى أو حرف جر دەيدۇ. ئەمدى خوش، بۇ پېئىلنىڭكى ئۆزىنىمۇ ئىككى قىسىمغا ئايرىۋەتتۇق. يەنى ئەپئال ناقىسە، ئەپئال ناقىس بولغان ھەم تام بولىدىغان. شۇنىڭ ئىچىدە يەنە ئىككى قىسىم بولغان بولۇپ، بۇنىڭ ئىچىدە يەنە بىر چىقتى. پەقەتلا ئۇ نېمە بولىدىغان؟ ناقىس بولىدىغان پېئىل. بۇنى نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىرسى ناقىس پېئىل، يەنە بىرسى ناقىس ۋە تام بولىدىغان پېئىللار. يەنە بىرسى پەقەت ناقىس بولۇپ، تام بولمايدىغان پېئىللار. ئۈچ خىلچۇ ئايرىۋەتتۇق ئەمدى. بۇ گەپ نېمە قىلدى ئەمدى؟ بۇ گەپچۇ تۈگىدى. ئاندىن كېيىن ئەپئال ناقىس بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىسىم ۋە خەبەر بولىدۇ. خەبەر دېگەن نېمە؟ يۇقىرىدا دېگەندەك، مانا ئىسىم مۇشتەق بولىدۇ. ئىسىم مۇشتەق سۈپەت بولىدۇ. يا ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، مۇشتەقچۇ بولىدىغان گەپ، سۈپەت مۇشەببە. ئۇنداق بولغاندىكىن بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇمۇ بىر سۈپەت بولغاندىكىن، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل مۇنداق بولغاندىكىن، ئۇ چاغدا بۇنىمۇ بىر نەرسىگە ئامىل بولىدىغان گەپ. قانداقكى بۇ سۈپەت بولۇپ، خەبەر بولۇپ كەلگەن نەرسىنىڭ ئۆزى، مانا كانىنىڭكى مەمۇل بولغاندەك، ئەينى زاماننىڭ ئۆزىدە ھەم مەمۇل، ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە ئىككىنچى بىر، ئۇنىڭكى يەنە مەمۇل بولۇپ كېلىدۇ. ئۇنىڭغا قارىتا بۇ ئامىل بولىدىغان گەپ. بىر تەرەپتىن ئانىغا مەمۇل، يەنە بىر تەرەپ تۆۋەندە قاراپ، ئۇ نېمە؟ ئامىل. ئامىل شۇ بولىدۇ. ئۇنداق بولۇپ، بۇنداق بولغاچ قانداق بولىدۇ؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ئەپئال ناقىسنىڭكى ئىسىم ۋە خەبەرنىڭكى ئۆزىگە، خەبەرنىڭكى ئۆزىنىڭكى بىرسىنىڭكى مەمۇل بوپتۇ. مەمۇل. يەنى بىر ئىسىم باركەن، ئۇ ئىسىمنىڭكى، يەنى سۈپەت باركەن، ئۇنىڭ ئارقىدا بىر ئىسىم كېپتىكى، ئۇ خەبەرنىڭكى مەمۇلى ئىكەن. يەنى ئىسىم بار، ئىسىم مەپئۇلكەن، ئۇنى كەن پەش ئوقۇتۇپ، زىبەر ئوقۇتۇپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ ئەسلى قائىدە شۇ مۇشۇنداق كېلىش. ئامىل باشتا، مەمۇل كېيىن كېلىدۇ. بۇ قائىدە. بۇنى نېمە ئۇ قائىدە؟ بۇ ئۇنداق ۋاقىت شۇنداق شۇ كېلىشى كېرەك. لېكىن ما يەردە دەيدۇ، كەينىدە كەلمەيدۇ، ئەگەشمەيدۇ، ئامىلغا خەبەرنىڭكى مەمۇلى ئەگەشمەيدۇ. مانا، خەبەرنىڭكى مەمۇلى. يەنى، يېقىنداشمايدۇ ئامىلغا. يەنى ئاش خەبەرنىڭكى ئۆزى بىر ئامىل بولۇپ كەپتۇ. ئامىل بولۇپ قالغان بولسا، بۇنىڭ مەمۇل بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خەبەرنىڭكى، بۇ خەبەر بولغان ئامىلنىڭ بېشىغا، شۇ خەبەر بولغان ئامىلنىڭكى مەمۇل بولغان نەرسىنىڭكى ئۆزىنى بېشىغا چىقىشقا شۇ بولمايدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ مەسىلەن، كانە زەيدۇن ئالىمەن، نېمە؟ ئىلمەل پىقھى دەيلى، مەسىلەن. بولدى زەيد پىقھى ئىلمىنى بىلگۈچى بولدى دېدۇقمۇ؟ مانا، ئىلمەل پىقھى دېگەن گەپ ئاشۇ ئالىمەننىڭكى نېمىسى ئۇ؟ مەمۇل بولدى. مەمۇل بولدىما؟ ئۇنداق بولغاندىكىن، ئالىمەن دېگەن ئاشۇ ئەسلى مۇشۇنداق كېلىشى كېرەك. ئەمما بۇنىڭكى ئۆزى كانە نېمە دەپ، مەسىلەن، كانە زەيدۇن ئىلمەل پىقھى ئالىمەن دېسە خاتا. بۇ گەپكە ئاساسەن. ياكى بولمايدۇ. كانە، مانا، ئىلمەل فىقھى زەيدۇن ئالىمەن دەپ، ئالىمەننىڭكى مەمۇل بولغان ئىلمەل پىقھىنى يا ئۆزىنىڭ بېشىغا، يا زەيدۇننىڭ بېشىغا ئەكېلىش، ياكى كانىنىڭ بېشىغا ئەكېلىش ھەم بولمايدۇ. بۇنداق قىلىش قەتئىيچۇ بولمايدۇ. بۇنىچۇ ئوقۇۋېلىشچۇ كېرەك. لېكىن قاچانكى زەرپ بولغان ھالەتكە كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەمۇل. مەمۇلنىڭ ئۆزى ئاش كانە زەيدۇن دېگەن، ئاش زەيدۇننىڭكى خەبەر بولۇپ كەلگەن ھېلىقى قائىمەن ياكى ئالىمەن دېگەن، مانا ئاشنىڭكى مەمۇلى نېمە بولۇپ كەپتۇ؟ زەرپ بولۇپ كەپتۇ. ئىندەك ياكى ھەرپ جەر يا پى ياكى لى بولۇپ كەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن خەبەر بولغان ئاشۇ ئامىل، يەنى مەمۇلنىڭكى بېشىغا ئەچىقساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دۇرۇس؟ مەسىلەن، كانە زەيدۇن ئىندەكە قائىمەن. مەسىلەن، كانە زەيدۇن ئىندەكە قائىمەن دەپ. ئەسلى قائىدە نېمە؟ كانە زەيدۇن قائىمەن ئىندەك. بولغان ئىدى زەيد ئۆرە تۇرغۇچى بولدى سېنىڭ قېشىڭدا. دېگەن گەپنىڭ ئۆزىدە، مانا ئىندەكە دېگەن زەرپ بولدى يەنى. زەرپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قائىمەننىڭكى بېشىغا ئەكېلىپ، كانە زەيدۇن ئىندەكە قائىمەن دېسەك، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. نېمە ئۇ؟ دۇرۇس. ياكى كانە زەيدۇن فىددارى قائىمەن. بولدى زەيد ئۆرە تۇرغۇچى بولدى ھويلىدا دېسەك، ئەسلى فىددارى قائىمەن فىددارى دېيىش كېرەك. ئەمما ما زەرپ بولغاندىن كېيىن، ھۇرۇپ جەر بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قائىمەننىڭ بېشىغا چىقىپ، كانە زەيدۇن فىددارى قائىمەن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ دۇرۇس. مۇشۇ ئىككى نەرسىنى باشقا ۋاقىت ئۆزىدە خەبەرنىڭكى مەمۇلىنى خەبەرنىڭكى ئامىلى بولغان خەبەرنىڭ بېشىغا ئەچىقىشىمىز قەتئىي نېمە بولمايدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. بۇنى نېمە قىلدۇق ئۇنى؟ مېنىچۇ ئۇنىچۇ ئوقۇۋالدۇق. ومضمر الشأن اسما انو إن وقع، مهم ما استبان أنه امتنع. ئەمدى زىمىر شەننى ئىسىم مۇزمەرە شەنى. مانا زىمىر شەننى سەن ئىسىم دەپ نىيەت قىلغىن. ئەگەر كېلىپ قالسا، بىر نېمەسىنى ۋەھمى قىلغۇچىكى ئاشكارا بولدى، شۇنىڭ جەزمەن بۇ كەلگەن نەرسە نېمىدۇر؟ مۇمتەنىدۇر. دەپ، ئاشۇنداق بىر نەرسە ئاشۇنداق ئاشكارا بولۇپ قاپتۇ. ئاشكارا بولۇپ قالغان چاغنىڭ ئۆزىدە بىز ئايەردە نېمە بار؟ ما يەردە زىمىر شەنچۇ بار دەپ نېمە قىلىۋالىمىز؟ ئۇنىڭدا نىيەت قىلىۋالىمىز. مەسىلەن، نېمە دەپتۇ؟ مەسىلەن، ئەرەبتە بىر يەردە كېپتۇ، كۆرۈپتۇ بىز. نېمە دەپ كېپتۇ؟ مەسىلەن، كانە زەيدۇن قائىمۇن. ئەسلى قائىدە قانداق كېلىدۇ؟ كانە زەيدۇن قائىمەن دەپ كېلىش كېرەكتى. لېكىن بىز بىر يەردە مۇشۇنداق كۆرۈپ قاپتۇ. نېمە دەپ؟ كانە زەيدۇن قائىمۇن دەپ كېلىپ قاپتۇ. بۇ كانە زەيدۇن قائىمۇن دەپ ئەپئال تام ئەمەس، ئەپئال ناقىس. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە گەپتۇ بۇ؟ بۇ خەت كاتىپ يېزىپ، خاتا يېزىپ قويغانمىدۇ؟ يا پالان يەردە يېزىپ مۇشۇنداق، بۇنداقمۇ دېمەيمىز. نېمىشقا؟ بۇ يەردە بىز تەۋىل قىلىمىز. نېمە دەپ؟ كانىنىڭكى زەيدۇن قائىمۇن بىلەن كانىنىڭكى ئارىلىقىدا زىمىر شەن بار. بۇ زېمىر شەننىكى ئۆزى نېمە قىلدى، نېمە ئۇ؟ بۇ كاننىڭ ئىسمىسى بولىدۇ. زەيدۇن قائىمۇ دېگەن جۈملە ئۇنىڭكى خەبىرى بولىدۇ دەپ مۇنداقچۇ توغرىلايمىز. ھە، توغرىلايمىز. بۇ مانا بۇنداق كېلىشنىڭكى ئۆزى مۇمتەنى ئىكەنلىكى ئاشكارا بولدى، گۇمان قىلىپ قويدى. يەنى كانى زەيدۇ قائىمەن دەپ كېلەمدۇ بىزگە؟ بۇ كەلمەيدۇ ئەمەس، مۇمتەنى ئەمەسمۇ؟ كەلسە كانى زەيدۇ قائىمەن دەپ كەلدى، بۇ كانى زەيدۇ قائىمەن دەپ تۇرۇپ، مەن مىسال كۆرسىتىپ بەردىم. بۇنداق مىسال جىق ھەدىستە كەلدى، شۇنىڭ ئۈچۈن شەرھلەپ كەلدى بەزى ھەدىسلەرنىڭ نېمىسىدە. بۇ قانداق گەپ بۇ؟ بۇ دەپ ئاشكارا بولغان ۋاقتىمىزدا سەن نېمە قىلىسەن؟ ھە، ئۇنداق بولغان بولسا، زەيدۇن قائىمۇن بىلەن كاننىڭ ئارىلىقىدا بىر زېمىر شەن دەپ بىر زېمىر باركەن، مەخپىيكەن. بۇ نېمە ئۇ؟ ھىيە ياكى ھۇۋە بولىدۇ. بۇ ئۇنىڭ ئىسمىسى بولىدۇ. زەيدۇن قائىمۇن دېگەن نېمە ئۇ؟ جۈملە خەبەر بولىدۇ دەپ مۇنداقچۇ توغرىلاپ، مۇنداق نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. ئۇ چاغدا تېخىمۇ كانى زەيدۇن قائىمۇن دېگەن ئادەمنىڭ مەقسىتىگە توغرا كېلىدۇ. بولدى، ئول شەي دېگەن گەپ. يەنى بۇ يەردە ئول دەپ مۇنداق قىلىش، مۇخاتەپنىڭ ئۆزى ما گەپكە بەك دىققەت قىلسۇن دەپ ئاشۇنداق دەيدىغان گەپ. بۇ ئىلىم بالاغەت دەيدىغۇ بۇنى. مۇشۇنداق دەپ نېمە قىلىمىز ئۇنى؟ مانا توغرىلاپ، مۇشۇنداق قاراپچۇ چۈشەندۈرىمىز. قاراپ تۇرۇپ بولمىسا ئەقىل ھوش جايىدا بولغان ئادەم ئۇنداق خاتا گەپنى ئەسلى قىلمايدۇ دەپ مۇنداق توغرىلاپ ماڭىمىز. شۇڭا مۇشۇ گەپنىكى ئۆزى كىتاب ياكى بىر يەرنى كۆرۈش يا بىر ئادەم گېپىنى ئاڭلىغان ۋاقتى ئۆزىدە، بولۇپمۇ چوڭ ئالىم، ئۆلىمالىرىمىزنىڭكى، كاتتا ئادەمنىڭكى ئاغزىدىن چىققان گەپنى ئۆزىنى خاتا تەبىر بېرىپ، ئاشۇنىڭغا، ئاش توغرىدا مۇنداق دېدى دەپ ئۇنداق دېيىش توغرىچۇ ئەمەس. شۇڭا ئۆلىمالىرىمىزنىڭكى ئۇسۇلىدا، قائىدىسىدە، ئىلگەركى ئۆتكەن ئۆلىمالىرىمىزنىڭكى گېپىنى، مەسىلەن، قەستەن مۇنداق رەسمىي بىر قانچە ۋاراق مۇنداق بولسا بىر گەپ. ئەمما مۇشۇنداق بىر گەپنى چىقىپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئامال بار، شۇ ئادەمنىڭ ئەھۋالى ياخشى ئىدى، ئوبدان ئىدى. ئۇنداق بولسا، ما گەپنى مۇنداق دېيىش دەپ قېپتۇ. يا ما دېگەننى دېيىشى مۇمكىن. شۇڭا چۈشىنىش مەسىلىسى بار. ما ئادەم ما گەپنى دېيىشى ھەم مۇنداق دېگەن بولۇشى، ما مەقسەت دېگەن بولۇشى دەپ مۇنداق چۈشىنىش، بۇ نېمە ئۇ؟ ناھايىتى مۇھىم. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە چىقمايدۇ؟ ئىختىلاپ چىقمايدۇ. بەزى ئالدىراڭغۇ نېمە قىلىدۇ؟ كۆردۈڭمۇ بۇ، مېنىڭ ما گەپ مۇنداق قىپتۇ دەپ، يا باش ئايىغىنى نېمە قىلماستىنلا، ئاڭلىماستىن ياكى ئۇنى قارىماستىنلا، ئاي، ئىككى بۇ يەرنى ئۈزۈپ ئەكىپلا قىلىپ قويسا، ھازىر ئىش تاپىپ كەتتىغۇ. ئاشۇنى ئاپىرىپ، ئاشۇنى ئاپىرىپ قىلىدىغان مۇشۇنداق ئالدىراڭغۇلۇق، مۇشۇنداق ئىشلارچۇ بار. بۇ ئىلىمغا، ئىلمىي بىر قۇۋۋەتكە، بولۇپمۇ ئىلمىي ئادەمنىڭ ئۆزىگە بۇ لايىقچۇ ئەمەس. ھە، بۇ گەپ قېنى بۇ بېشى ئايىغى، مەسىلەن. بېشى ئايىغى كىم؟ بۇ نەدە؟ بۇ گەپنى قانداق يەردە دەپتۇ؟ كىمگە دەپتۇ؟ قاچان دەپتۇ؟ نېمە مەقسەت دەپتۇ؟ شۇنى دەپ بېرىڭ. ئاندىن كېيىن گەپ قىلدى بۇ چاغنى دەيمىز، شۇڭا ئىشنىڭ ھەممىسى ھەل بولىدۇ. ئۇنى قىلمايلا ئاشۇ قەلبى كېسەل، گويا ئاشۇ مانا ئۈستەلنىڭ ئۈستىدىكى شارىكتەك ئاشۇنداق يۈرىدىغان، قەلبى بىر يەردە تۇرالمايدىغان، ئالدىراڭغۇ، پەقەت بۇنىڭ ئۈچىنى كۆرىدىغان، يىراقنى كۆرەلمەي، تەپەككۇر قىلالمايدىغان ئىنسانلارنىڭكى قىلىدىغان ئىشىچۇ مۇشۇ. مانا مۇشۇلار جىق بولۇپ كەتكەندىكىن، شۇڭا جەمئىيىتىمىزدە مۇشۇنداق ۋەيرانچىلىق ناھايىتى بەك نېمە جىق. شۇنداقمۇ جىق ئەمدى. شۇڭا ما گەپ مۇنداق دەپتىمىش. ۋاي، بۇنداق دەپتىمىش. ئاي، شۇنداق قىلىپ، ئاندىن كېيىن، بىردەمدە زادى ئاسان بولۇپ كەتتى، جايىدا ئولتۇرۇپ، ھېچقانداق كۈچ كەتمەي، مانا مۇنداق قىلىپ قويسىلا، بىردەمدە يېيىۋېتىپ، جاھاننى ۋەيران قىلىۋاتىدىغان. مۇشۇ نېمە ئۇ؟ كاززاپ بۇمۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك. خوش، بۇ گەپنى نېمە قىلدى ئەمدى؟ تۈگىدى. ئەمدى يەنە بىرىگە گەپ كەلدۇق. وقد تزاد كان في حشو كما كان أصح علم من تقدم. كما كان أصح علم من تقدم. ۋە بەزىدە زىيادە قىلىنىدۇ كانىنى ھەشۋ كالامدا. يەنى ھەشۋ دېگەن ئىچىگە مۇنداق بىر نەرسە تىقىپ قىلىنغان دېگەن گەپ، يەنى بىر كالامنىڭ ئىچىگە تىقىلغان، يەنى ئىچىگە كىرگۈزۈلگەن، يەنى جۈملىدە دېگەن گەپ، جۈملە بىر نەرسە تىقىلىدۇ. شۇنىڭ ئىچىدە كاننىڭكى ئۆزىنىمۇ ئوش قىلىپ قويىمىز. نېمە ئوخشاش؟ ما كان أصح علم من تقدم ئوخشاش. نېمىمۇ مانا ساغلام قىلغاندۇ، ئانداق بىر كىشىنىڭكى ئىلمىكى ئىلگىرى بولدى ئۇ كىشى بىزدىن. بىزدىن ئىلگىرى بولغان كىشىنىڭكى ئىلمى نېمە قانداق توغرا ئىلىم بولىدۇ بۇلىنىڭكى. ئەجەب توغرا ئىلىم ئوقۇپتىكەن، دەپتىكەن، قىپتىكەن، ئوقۇپتىكەن، ئۆگىتىپتىكەن. كىتابلىرى قاراپ باقىڭلار دەپ ھەيران قېلىپ دەيدىغان گەپ ئەمدى. ئەمدى بۇ يەردە ما أصح علم من تقدم دېگەن گەپ ئەسلى. بۇنىڭكى ئارىلىققا، يەنى بۇ كالامنىڭ ئارىلىققا، يەنى تىقىپلا كاننى ئەكىرىپ قويغان گەپ. بۇ يەردە كانى نېمە؟ زىيادە. بۇنىڭ ھېچقانداق بىر مەنىسىمۇ يوق، بۇنىڭكى ئەمىلىمۇ يوق. ئەسلى كانە بولسا نېمە بولدى؟ مانا باشتا دېدى، جۈملىگە كىرىدۇ. جۈملىگە كىرىپ، مۇبتىدانى ئىسمى قىلىپ پەش قىلىدۇ. خەبەرنى ئۆزىنىڭ خەبىرى قىلىپ زىبەر قىلىدۇ دېدۇق. ئۇنداق بولغاندىكىن كاننىڭكى ما ئايىغىدا ئۇنداق بىر نەرسىچۇ يوق. ئەسەھە دەپ زىبەر ئوقۇدى ئەنە. ئەسەھە دەپ زىبەر ئوقۇغاندىن كېيىن ئەپئال، يەنى تەئەججۇبنىڭكى پېئىلنىڭكى كەينىدىكى ئىسىم زىبەر ئوقۇيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن كاننىڭ ئۆزى ما يەردە ھېچقانداق بىر ئەھمىيەتكە يوق. ئۇنداق بولغاندا بۇ زىيادە، ئوشۇقچە كېلىپ قالدى دەپ مۇشۇنداق نېمە قىلغان دەيمىز. بەزىدە ئەرەبلەرنىڭ ئۆزىدە مۇشۇنداقمۇ ئىشچۇ بار. ناقىس بولمايدۇ، ئەپئال تاممۇ بولمايدۇ. ھېچقانداق بىر مەنىنى بىلدۈرمەيدىغان مانا مۇشۇنداق نېمىلەر بار، ئىشلارچۇ بار دەيدۇ. ويحذفون ويبقين الخبر وبعد إن ولو كثيرا ذا اشتهر دەيدۇ. ئەمدى چۈشۈردىلەر بۇ ئەرەبلەر بۇ كانىنى چۈشۈرۈۋالدى دەيدۇ. كان يوق. لېكىن قىلىپ قويدىلار، ئۇلار خەبەرنى يالغۇز قىلىپ قويدى. خەبەرنى يالغۇز قويۇپ، كانە، كانە ئىسمىنى ئاپىرىپ تاشلاپ قويغان ئىش بار دەيدۇ. ئىن نېمىدىن كېيىن؟ قانداق ۋاقىتنىڭ شەرتى بار؟ ئىن ۋە لەۋدىن كېيىن. ناھايىتى نېمە؟ كۆپ مۇشتاق قىلىدۇ دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ مەشھۇردۇر بولدى دەيدۇ بۇ. مانا چۈشۈردىلەر ئۇلار ۋە باقى قويدىلار ئۇلار، چۈشۈردىلەر ئۇلار كانىنى ۋە قويدىلار ئۇلار خەبەرنى ۋە نېمە؟ خەبەرنى قىلىپ قويىدىغان ئىش بار. ما بىر گەپ. يەنى خەبەر يالغۇز قېلىپ قالىدۇ. ئۇنىڭكى بېشىدىكى كانە، كانە ئىسمى ھەممىنى تاشلىۋاتىدۇ. ئەمدى بۇنداق بىر ئىشمۇ بار. لېكىن ئىن ۋە لەۋدىن كېيىن كۆپ بولغان ھالەتتە بۇ مەشھۇر بولدى دەيدۇ. ئەمما كاننىڭكى ئىسمىسى ۋە ئۆزىنى چۈشۈرۈۋېتىپ، پەقەت يالغۇز قويىدىغان ئىش خەبەرنىڭ ئۆزىنى مۇشۇ لەۋ بىلەن ئىننىڭ ئارقىسى مەشھۇر ئەرەبلەردە دەيدۇ. ۋەلەۋ ھەبۋەن دەپ ئوقۇدۇققۇ ئەنە، ۋەلەۋ ھەبۋەن ۋە ئىن دەپ، ئاشۇنداق ۋە ئىن خەيرەن، ئىن شەررەن پەشەررەن دېگەندەك ئاشۇنداق نېمە بار؟ مانا سۆزلەرچۇ بار. مانا مۇشۇنىڭدىن پېئىلى مۇشۇنداق چۈشۈپ كېتىدىغان ئىش ناھايىتى جىق. شۇڭا ھەدىس جىق ئوقۇپ كەتتۇق، ۋەلەۋ ھەبۋەن، ۋەلەۋ ھەبۋەن، ۋەلەۋ ھەبۋەن دەپ ئەنە. بۇ يەردە لەۋ كانە ھازا ھەبۋەن دېگەن نېمە؟ كانە بىلەن ئاشۇ ئىسمىسى ئۇ يەردە نېمە؟ مەھزۇپ. بۇنداق ئىش ناھايىتى مەشھۇر. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىمۇچۇ ناھايىتى جىق ئەنە. مۇشۇنداقچۇ بار دەيدۇ. ئەمدى خوش، كانە بىلەن كانە ئىسمى چۈشۈرۈۋالىدىكەنمىز. خەبەر كېلىپ قالىدىكەن. لېكىن خەبەر يالغۇز قالىدىكەن. خەبەرنىڭكى يالغۇز قېلىشنىڭكى ئۆزى ئىن بىلەن لەۋنىڭ قىسىدا ناھايىتى جىقكەن. بۇ مەشھۇركەن. ئەمدى چۈشۈرۈۋاتقاندىن كېيىن، چۈشۈرۈۋاتقان نەرسىنىڭ ئۆزى بار دەپ ئوكا تاشلاپ ئالماي، ئۇنىڭكى باشقا نەرسە تېگىشتۈرۈپ ئەكېلىدىغان ئىش بار. ئۇ قاۋۇ دېسە مانا. ۋە ئەندىن كېيىن مانى شۇ ئەندىن تېگىشتۈرۈش ئۇنىچۇ قىلىندى دەيدۇ. نېمە ئوخشاش؟ ئەمما ئەنتە بىررەن پەقتەرىپ دېگەنگە ئوخشاش. ئەمما سەن ياخشى بولساڭ، پەس نېمە قىلغىن، ئۇنى قىلغىن دېگەنچۇ گەپ بولىدۇ. مۇشۇ ئادەمدە ئەسلىدە ئەمما ئەنتە بىررەن پەقتەرىپ. مۇشۇ ئوخشاش دېدۇق. مۇشۇ يەردىن ئۆزىدە مەن ئەننىنى، كانىنى چۈشۈرۈۋېتىپ، مانا، كانىنى چۈشۈرۈۋېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ، ئەنە، شۇ ئەننى چۈشۈرۈۋاتىمىز، ئەننى چۈشۈرۈپ، مانا ئەننىڭكى ئۆزىدىن مانى ئېۋەز ئالىمىز، يەنى ما. ئەسلى ئەن ما دېگەن گەپ. ئەسلى ئەن ما دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭدىن مانى تېگىشتۈرىمىز، شۇڭا ئەمما بولىدۇ. نۇننى، مىم بىلەن ئىككى مەخرەج بىر-بىرىگە كىرگۈزۈپ، ئەمما دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمما ئەنتە بىررەن پەقتەرىپ دېگەن گەپ. ئەمما ئەنتە بىررەن پەقتەرىپ دېگەن گەپنىڭ ئۆزى. ئەمما، يەنى ئەن كۇنتە بەررەن پەقتەرىپ دېگەن گەپ. ئەن كۇنتە بەررەن پەقتەرىپ دېگەن گەپ. ئەن كۇنتە بەررەن پەقتەرىپ، ئەن دېگەندىكى ھۇرۇپ مەسدەرىيە دەيمىز. مۇشۇنداق كېلىدۇ. ئەمدى ئەن كۇنتە بىررەن، يەنى بەررەن، يەنى ياخشى بولساڭ، يا شۇكى بولدۇڭ سەن ياخشى بولدۇڭ. يا ياخشى بولغىنىڭ، ياخشى بولساڭ سەن نېمە قىلغىن؟ قىل ئۇ ئىشنى دەپتۇ. دېسە ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەن كۇنتە بەررەن دېگەن ئەننى، مانا كۇنتە دېگەننى چۈشۈرۈۋاتتۇق ئەنە، ئىسىم بىلەن نېمىنى چۈشۈرۈپ. ئۇندىن كېيىن ئەننىڭكى ئۆزىنى ماغا نېمە قىلدۇق؟ تېگىشتۈردۇق. شۇنىڭ بىلەن، ئۇ نېمە بولدى ئاندىن كېيىن؟ مانىڭكى ئۆزىنى، چۈشۈپ كەتكەن نەرسىگە دەيلى ئەمدى. ياق. ۋە ئەندىن كېيىن مانى تېگىشتۈرۈش شۇ پىللاردىن. ئەنھانىزم ئەن ئەمەسكەن، پىللاردىن. چۈشۈپ كەتكەن پىللاردىن، كانىدىن. بۇ قىلىندى. يەنى بۇ يەردە أن كنت برا دېگەندىن كېيىن، ئا يەردە كنتنى چۈشۈرۈۋېتىپ، ئۇنىڭغا بىز نېمىنى تېگىشتۈردۇق؟ مانا مانى تېگىشتۈرۈپ، أن ما ئەكەلدۇق. أن ما ئەكېلىشنىڭ ئۆزى مۇشتاقچۇ قىلدۇق. مۇشتاق نېمە بار؟ ئىش بار. أما أنت برا فاقترب دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى زېمىر مۇتتەسىلنى ئۇنى زېمىر مۇنپەسىل قىلىپ ئەكىرىپ، شۇڭا أما أنت دەپ كاننى چۈشۈرۈپ، مۇشتاقچۇ قىلىپ كاننىڭ ئۆزىنى مىمغا تېگىشتۈرۈپ، مەسىلەن، أما أنت دەپ مۇشتاق قىلىدىغان ئىشچۇ، مانا بار ئەرەبلەردە، دەيدۇ ئەمدى. بۇنى نېمە قىلدۇق؟ ئوقۇۋالدۇق ئەمدى. ئەمدى يەنە بىر قائىدە بار بۇ يەردە. ومن مضارع لكان منجزم تحذف نون وهو حذف ما التزم دەيدۇ ئەمدى. ۋە مۇزارىدىن، كان ئۈچۈن بولغان مۇزارىدىكى جەزم قىلىنغان ئىدى ئۇ مۇزارى. كاننىڭكى مۇزارىسى باركەن، بۇنى جەزم قىلىنىپتۇ، يۇقىرىغا بىر جەزم قىلىنغان بىر ئامىل كىرىپ، ئۇنى نېمە قىپتۇ، مەسىلەن، إن يكن ياكى لم يكن دەپ مۇشتاق جەزم قىلغان بولۇپ، مۇشتاق جەزم بولغان، مۇشتاق كاننىڭكى مۇزارىسىنىڭكى ئۆزى، مانا جەزم بولغان بولسا، ئۇ چاغدا چۈشۈرۈلىدۇ نۇننى. نۇننى نېمە قىلىۋاتىمىز؟ چۈشۈرۈۋاتىمىز. بۇ نېمە؟ ناھايىتى جىق بىزنىڭ ئالدىمىزدا ئۇچرايدۇ. لم يكن. لم يكن بغيا. ئەسلى نېمە دېگەن گەپ؟ لم يكن دەپ ئاشۇ نۇنتى. ئەسلى نېمىتى؟ كان يكون بولغاندىن كېيىن يكونتى. بۇ يەردە لەم كەلدى. لەم دېگەن ھۇرۇپ جەزم بولىدۇ. جەزم بولغاندىن كېيىن ئۇ چاغدا ئۇنىڭ ئاخىرىنى نېمە قىلىمىز؟ يەكۇننىڭ ئاخىرى نۇننى ساكىن قىلىمىز. ساكىن قىلغاندىن كېيىن، يانىكى، مەن نۇننىڭكى ئالدىدىكى ۋاۋ بىلەن، يەكۇننىڭكى ۋاۋ بىلەن نۇن ئىككى ساكىن بىر يەرگە كېلىپ قالدى. كېلىپ قالغاندىن كېيىن ئىككىسى بىر يەرگە دۇرۇس ئەمەس. ئۇنىڭدىكى يانى چۈشۈرۈۋەتتۇق، يەكۇن شۇ بولدى. ئەمدى بۇنى تەخپىپ بولىدۇ دەپ ئانى چۈشۈرگەندىن كېيىن، بۇنىمۇ چۈشۈرىلى دەپ تۇرۇپ، نۇننى چۈشۈرۈۋەتتۇق. نېمە بولدى ئاندىن كېيىن؟ لەم ئەكۇ دەپ مۇشتاقچۇ بولدى بۇ. مۇشتاق بولغان ئىشچۇ بۇ. پەقەت بۇ ئىش ئەپئال ناقىسنىڭ ئىچىدىكى پۈتۈن پېئىللارنىڭ ئىچىدىكى ئەپئال ناقىسى بولىدۇ. ئەپئال ناقىسنىڭ ئىچىدىكى پەقەت كاننىڭكى مۇزارىسى مەجزۇم بولغان ۋاقىت ئۆزى كاندا بولىدۇ، باشقا يەردە بولمايدۇ. بۇ نۇننى چۈشۈرۈش بىر چۈشۈرۈشتۇركى، نېمە قىلىندى؟ ئۇنى ئىلتىزام قىلىندى. ۋە بۇ چۈشۈرۈش بىر نەرسىنى چۈشۈرۈشتىكى ئىلتىزام، ۋاجىپ قىلىندى ئۇنى دەيدۇ. ۋاجىپ قىلغان نېمىدۇر ئۇ نېمە؟ بۇ بىر چۈشۈرۈشتۇركى ئىلتىزام قىلىنمىدى. مانا نەپى دېسەك بولىدىكەن. بۇ نۇننى چۈشۈرۈۋېتىش، يەكۇننىڭكى ئۆزىنى بىر چۈشۈرۈشتۇركى لازىم قىلىندى، ۋاجىپ قىلىندى. قەتئىي شۇ يەكۇننىڭ ئۆزى مەجزۇم بولغان چۈشۈرمىسەڭ بولمايدۇ دېمەكلىك ئۇ. ۋاجىپچۇ ئەمەس. دۇرۇس. چۈشۈرسىڭىز بولىدۇ، چۈشۈرمىسىڭىزمۇچۇ بولىدۇ. لەم يەكۇن دەپ ئوقۇڭ، مەيلى لەم يەكۇ دەپ ئوقۇڭ. ئۇ چاغدا بولۇۋېرىدۇ، بۇ ۋاجىپچۇ ئەمەس. بۇنىڭكى نېمىسى قىلىۋېتىش، ئۇنىڭكى نۇننىچۇ چۈشۈرۈۋېتىش. چۇ دەيدۇ. ئەمدى شۇنىڭ بىلەن مانا ئەپئال ناقىستىن ئىبارەت بولغان مانا مۇشۇ پېئىللار قايسى؟ مانا ئۇ پېئىللار نېمىنى بىلدۈرىدۇ؟ نېمە قىلىدۇ؟ قانداق قىلىدۇ؟ مانا خەۋەرلىرى قانداق بولىدۇ؟ مانا خەۋەر ئىسىم بولغاندىن كېيىن ئۇنى بىر-بىرسى ئىلگىرى قانداق بولىدۇ؟ چۈشۈرۈش قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە بىز نېمە قىلدۇق؟ بۇنى ھازىر ئوقۇپ بولدۇق. ئەمدى ئومۇمىي بۇنى توغرا ئوقۇپ بولدۇق. چۈشىنىپ بولدۇق، ئوقۇپ بولدۇق. ئەمدى بۇنىڭدىن كېيىن قۇرئان ھەدىسنى ئوقۇپ قىلساق ياكى باشقا كىتابنى ئوقۇساق، مۇشۇنى قاراپ نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز. ئىبارەتتىن توغرا ئوقۇيمىز، خاتاچۇ بولمايدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.